آئی پونز بندیں اور پٹوکی مان کاں، روچگ حکم چی ایں؟ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، ترمذی حدیث ایں کہ وضو کنے وقت دزماز گرے اور مردم وتی پونزا شر آپ مان بکاں، مش بکاں برزا، الا روچگی حالتا۔ تو واجہ فرمائیں روچگی حالتا یعنی چو مکنگ، زیادہ پونزا آپ مان کنگ و آئیا برزا ہش کنگ، اے صحیح نہ ایں۔ اے چیا؟ ظاہر ایں کہ آپ چہ پونز ءِ راہ ءَ پدا گٹا روتیں۔ چمے واسطہ واجہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائینت کہ چو مکنے، روچگی حالتا دزمازا احتیاط بکنے۔ تو اے پونز ءِ قطرہ کہ ہستیں، اے پدا رو دا گٹا ہور بیت و حلقا جہل روتیں۔ چمے واسطہ اے اگر گٹا شت، گڑا آئی روچگ نہ بیت، تو آئی روچگ پرشی۔ اگر آئی ہمینچو ضرورتیں و المی و لازمی کہ بغیر اشیا نہ بیت اور آئی سرا روچگ سک گران بیت، یا کہ آئی مریضی زیادہ بیت، یا کہ آئی مریضی دیرا شفا بیت، اے وڑیں حالتا آ پہ مجبوری آ مان کن، مان بکن، بلے آئی اے روچہ دارگ پدا آئی سرا فرض ایں۔